alhamdulillah may sant buur be di way bu naama moo jara doy la. mbokk yi asalaamaaleykum wa rahmatullah yéen ñi nga xam ne yéen a ngi ñuy topp ci Alboucheyri TV di chaîne de télévision bi nga xamante ni bi la nag mi ngi liggéey ci Kër Kunta liggéey bu am solo waaye mi ngi liggéey ci Sénégal liggéey boo xamante ni bi la liggéey bu am solo la. tey nag ñu ànd ak moom ñëw fii ci dëkk bu sell bi nga xamante ni bi la moo di Ndank dëkku Cheikh Abina Amatal Kountiyu ku wax Ndank wax Kunta waaye ku wax Kunta xam ni fii mooy fondation bi dëgmal nag li nga xamante ni bi la moo di bisu gàmmo gi kañ la le 18 juillet bi nga xamante ni bi la ci la ñu nekk tey nag ñu nekk fii yemook ajjuma 17 ñu war a julli li nga xamante ni moo di julli ajjuma gi fii ci région Thiès département Tivaouane arrondissement Méouane en même temps commune bu Méouane ci la nekk. Alboucheyri fii nag dëkk bi nga xamante ni bi la ci nga ñëw kenn duñu jullee ci biir dëkk ndax gis nañ liggéey bu rëy bi nga xamante ni bi la yaa ngi koy liggéey ci sa ëttu maam Cheikh Abina Amatal Kountiyu lan nga ñu mën a tënkal ci li nga xamante ne tey mooy yokk teg bis mbokk yi asalaamaaleykum wa rahmatullahi wa barakaatu ñoo ngi leen di nuyu di leen ziar waaye di ziar itam ci Sine Café bi nga xam ne mooy PCA bu groupe Ndank Kadior TV nga xam ne fa tabarakallahu bu ñu ñëwee ba tey seen ginnaaw la ñu topp mbokki Alboucheyri TV tey ñoo ngi vendredi 17 juillet 2026 fiñ ci Ndank di bés boo xam ne ajjuma di sang bés yi waaye di bés boo xam ne dëkk bi dañ ko fonk lool xam ngeen ne waxtu bu ñuy wax ak yéen ñu ngi def kaamil boo xam ne dañ ko jagleel maam Cheikh Abina Amatal Kountiyu waaye sëñ Sidi lu ci gën a doy waar mooy bés bi waxuma lu mu doon gàmmu maam Cheikh Bounama waaye dañ ko tuddee ku am solo koo xam ne giño la ci maam Cheikh Bounama Kounta deret la ci moom waaye ci wàllu pas-pas ak ci wàllu njureel muy maam Sidi Maxtaar Kounta kon bésub Cheikh Sidil Maxtaar la bu duggaale ci bésu maamam Cheikh Bounama Kounta kon mbokk yi ngeen xam ne ñoo ngi ajjuma di waajal julli jumaa ji tey nga xam ne imam ratib bi di imam Bouna Mohamed Kounta di doomu sunu maam Mohamed Bouna waaye di sëtu Bouna maam Khalifa waaye di sëtu itam fa tabarakallahu Khalifa di sëtu Cheikh Bounama Kounta kon imam Bouna Mohamed Kounta fa tabarakallahu buñ ko waxee da ngay gis ni dañ koy wax ci xam-xam waaye dañ koy wax ci donnu xam-xam waaye dañ koy wax it ci donnu mbaax ci ay maam rek Cheikh Bounama ba ci Khalifa ba ci Bouna maam ba ci Mohamed Bouna ba ci moom waaye xam ngeen ne tamit am nañ fi beneen imam boo xam ne mu tudd imam Alioune Makhtar waaye am nañ fi imam boo tudd Cheikh Sidi Makhtar kooku allahu akbar di ngeen xam ne xutba Ndank bokkut ak xutba fenn ndax xam ngeen ne buñ leen la dëkk Kounta yi ci réew mi yëpp Ndankal la ñu balloo waaye suñu la waxee itam capitalu diine ci réew mi nee nañ Ndank la kuñ kooku imam bi buy xutba kon dina war a méngoo ak turu dëkk bi ak dayoo dëkk bi kon mbokki lu ñuy def ak yéen mooy dañuy fas yéene ànd ak yéen dugg ci biir jumaa ji waaye jël ak yéen ci kaamil bi nga xam ne ñu ngi koy jàngal maam Cheikh Bounama Kounta bu ñu jàngee kaamil ba pare imam dugg si ñu nodd ñu xutba bu ko defee julli juma bu ko defee ñu jàng xatma bi tàggatoo ak yéen ba suba mbokki Alboucheyri TV lépp loo xam ne dafay xew fii ci Ndank xam nga en 1800 du tey 226 ans muy ñaari téeméeru at ak ñaar fukk ak juróom-benn dëkk boo ko def dootoo fa gan say sët sa dootuñu fa gan kon mbokki ñu ànd yéen dugg si biir jumaa ji ànd ak al imam bi nga xam ne moo fas yéene jiite te imam Bouna Mohamed Kounta ñu ànd ak yéen dugg si biir jumaa ji macha allah. Allahu akbar. أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة
الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده سيدنا محمد بن عبد الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد فيا عباد الله اتقوا الله وأطيعوه بما أمر واجتنبوا كل ما نهى عنه والنجاة إخوة الإيمان وبما أننا في إحياء الذكرى ومن يزيد في هذه القرية يتأمين عامة الكفر رضي الله عنه قد اخترنا من الطريق الأولى أيها المؤمنين أن تنخرط في تلك التوحيد وخاصة بالتكريم وعليك باستعمال هذه الأمور وهي تعامل الله تعالى بالحقيقة والفقه بالشريعة من غير تنفيذ ولا تضييق. قال رسول الله صلى الله عليه وسلم يسروا ولا تعسروا بشروا ولا تنفروا وعامل أهل الدنيا بنفس الأخلاق والإعباء عن مساويهم وعامل أهل الظلم بترك مخالطتهم والمداراة لهم على أحسن الحال. والنبي صلى الله عليه وسلم المؤيد بجبريل عليه السلام ذهب من الطائف إلى مكة لإحضار الليالي بعد هداية قومه له بما لم يتقدم للسوق ثم جاءهم في الطريق غير توفي الرفيق إذا أرسل إليه ملك الجبال بين ضمامتين ليطلق عليهم الأخشبين فأبى النبي صلى الله عليه وسلم وقال إني لا أرجو أن يشرك الله من أصحابه من يوحده ويعبده وكذلك كنت فالخير كله باتباعي والاختيار في ذلك بساعه حتى يكون الله هو المدافع عنه فإن نصرته لك خير من نصرتك لنفسك وقد وعد المؤمنين باتباع أمره وجه يليق بهم إذ هو أعلم بمصالحهم. وقال تعالى إن الله يدافع عن الذين آمنوا ولا تكن من قوم إذا وقع عليهم أدنى شيء من الأذى تعلموا ذلك وتعلموا أن الله ينتصر له لا محالة ويكون ذلك أعظم الأسباب في جلب الكفر والإعجاب الذين هما أساس كل داء الدليل وربما نسبوا التأثير لأنفسهم ويكون ذلك عين الكفر لأن الكفرة أسوأ حالا من الظلمة وقد قدر الأنبياء وعلى فيهم الأنبياء بعد ذلك. وأما أنواع الهدايات فمما لا تحصله العبارات قال تعالى هداية موسى عليه السلام وإذ قال موسى لقومه يا قوم اعبدوا لي وقد تعلمون أني رسول الله إليكم. وقد كان النبي صلى الله عليه وسلم كثيرا ما يوصى بالمسلمين الأعراب والناس الأحرار ويبتسم ويقول رحم الله أخي موسى لقد أوذي أكثر من هذا فصبر. وأما وقوع ذلك على الصحابة ومن بعدهم من الصالحين إلى يومنا هذا فأمرنا تحمله الدواوين ولكن جبر الله قدرهم بشهادة قوله تعالى لن يضروكم إلا أذى وقوله تعالى والعاقبة
والعاقبة للمتقين وقوله تعالى نريد أن نمن على الذين كفروا بالأرض ونجعلهم أئمة ونجعلهم الوارثين وقوله تعالى ولمن صبر وصبر إن ذلك لمن عزم الأمور ويأتي النصر إسرافا ويأتي النصر إسرافا ويأتي الجبر إسرافا قال تعالى أم حسبتم أن تدخلوا الجنة ولما يأتكم مثل الذين من قبلكم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين معه متى نصر الله قال خير الحق ألا إن نصر الله قريب الحمد لله رب العالمين أحمده سبحانه وأستغفره وأستعينه وأصلي وأسلم على صفوته من خلقه سيدنا محمد بن عبد الله وأترضى عن آله وصحابته أجمعين أما بعد فيا أيها الإخوة فإن الشيخ في هذه القضية الجليلة المفيدة في آخرها يعلمنا كيف نتعامل مع عيالنا فيقول وإذا كنت مع عيالك فكن فتانا صدقا بظاهر متحملا لسماحاتهم فإنهن ناقصات عقل ودين وأحملهن على أهوائهن من غير مساعدة لهن على معصية ولا تكن عليهن غما فيسألن صحبتك ولا تكن معهن في ذلك مبلغا يصليهن فإنهن قريبات من الصبيان قليلات الأمان ضعيفات المعاني مهذبات المباني وهن ثلاث طبقات صالحات وذوات أبصار وصالحات من بنات الأشرار وصلاح بنات الصالحين بالبعض وبنات الملوك بالفجرات وبنات الأشرار بالبعض قال تعالى فعظوهن واهجروهن في المضاجع واضربوهن فإن أطعنكم فلا تبغوا عليهن سبيلا والصالحة إذا نظرت إليها تمسك وإذا أمرتها أطاعتك وإذا قلت عنها حفظتك في نفسها ومالك والصالحة عكس ذلك وبنات الملوك لا تطلب منهن غير ما أتينا عليهن آباءهن غير أنهن يقولن لك عظما على دينك ووضوءك اللهم لا تجعل مصيبتنا في ديننا ولا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا ولا تسلط علينا بذنوبنا من لا يخافك بنا ولا يرحمنا اللهم إنا نسألك القلوب إلى هذه الصائمة اللهم أوصل إلينا سالمين ولا نجيب من أماننا عندنا لا يعود إلا بهذه السالمين العالمين اللهم يا ملك الغيب أنزل لنا غيب واكتب علينا رحمتك اللهم اغفر بلادك وعبادك وارحم بهيمتك اللهم صل على محمد ولا صل على أعدائك اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين أقول قولي هذا وأستغفر الله لي ولكم إنه هو الغفور بسم الله. الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله وأن محمدا رسول الله صلى الله عليه وسلم. على الصلاة حي على الفلاح قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا صلى الله الله عليه وسلم. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا
فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم. اللهم أنت السلام. اللهم أعني على ذكرك وشكرك. Bismillahirrahmanirrahim. Mbokk yi asalaamaaleykum wa rahmatullahi taala wa barakaatu. Ñu ngi ziar ñëpp di ñëw. Dañu wax ni soxna Ami Njaay di taalibe dafa wax ne dafa am ku wàññeeku ku ñuy wax docteur Malick Dieye dafa wàññeeku mu koy sàkkul ñaar. waaw docteur Malick Gueye moo wàññeeku kon yow Serigne Bouna Sy la mi nee na Cheikh Bounama Kane mais ci Bamako yi nga xam ni daanaka moom aji mu jute mu woote fi woote na di sàkku ñaan. am na ku ñu wax ne gan gu doon ñëw ab saagam wadd ci yoon wi ñu ñaanal ko yàlla nit ko. waaw mu ne am na taalibe bu jógee Tamba moom it mu ngi sàkku ñaan di ko sàkkul njabootam. am na taalibe bu ñuy wax Jibril Jaxate jóge fële ci Chérif Bambara nee na moom it doomam dafa ne ci xar-xar ku ñuy wax Moussa Jaxate ñu defal ko ñaan. soxna Nasiya Traoré ak rakam Mouhamed ñu ngi sàkku ñaan ak ku ñuy wax Keeba jiite. xam naa bu ñu toppee ñuy sàkku ñaan ñëpp moom dana yàgg waaye nag ñu yéene ñëpp rek def ñaan te ñaan yàlla mu nangu ñaan it yàlla mu wàcceel ñu ndoxum jàmm ak salaam. xanaa ñooñu lañ ma waxoon. waaw bisu suba bi ñu ñaan yàlla comme ni ñu ko ñaan ci xutba bi gan ñi yàlla andi leen ci jàmm delloowaat leen ci jàmm ñu
ñu ñëppi ànd ak mucc ak oomal sunu doom ji itam Abdourahmane ñu ñaanal ko ak ci sitam bi Albouseyn TV wax dëgg yàlla jàmbaar la lool fu ne mu ngi fay taxaw ci wàllu wu ne lu xew ci askan wi mu ngi ci yàlla dafa ko tawfiq yokku ko waaw loolu lañ ma waxoon waaw kon su ko defee kon ñu musu seytaane jàng Fatiha ñetti suratul Ixlaas yéene ko yool bi aji wàññiku jooju jàngat Fatiha di laaga Quraysin falaqeek naasi julli ci yonent bi ñaan yàlla ñi am ay aajo yépp te wax ko fi yàlla faj seeni aajo ñi nga xam ni itam sax am nañu ay aajo te waxuñu ko toogaaleeg moom yàlla faj seeni aajo ndax yaakaar naa ku fi toog rek am nga aajo waaw bismillah أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ربنا تقبل منا إنك أنت السميع العليم اللهم يا تواب ولك التوبة وبك التوبة ومنك التوبة وإليك التوبة فتب علينا بحق قولك فتلقى آدم من ربه كلمات فتاب عليه إنه هو التواب الرحيم اللهم يا الناصر ولك النصر وبك النصر ومنك النصر وإليك النصر فانصرنا بحق قولك وما النصر إلا من عند الله العزيز الحكيم اللهم لا تدع لنا في مقامنا هذا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا دينا إلا قضيته ولا غائبا إلا رددته ولا ضالا إلا هديته ولا مريضا إلا شفيته ولا ميتا إلا رحمته ولا حاجة من حوائج الدنيا والآخرة هي لك رضا ولنا بها صلاح إلا قضيتها برحمتك يا أرحم الراحمين اللهم أنت أعلم بحوائجنا منا فاقضها برحمتك يا أرحم الراحمين اللهم رب كل شيء بقدرتك على كل شيء أغفر لنا كل شيء ولا تسألنا عن شيء وصل اللهم على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم تسليما طيبا مباركا فيه الحمد لله رب العالمين. ok fa tabarakallahu gis ngeen ne macha allah gis ngeen ne julli nañ ba pare gis ngeen ne fa tabarakallahu xutba bi nga xam ne imam defal nañu ko mbokk yi ñu ngi àndoon ak direct Alboucheikh TV di leen sant baax